السلام علیکم مائی یوٹیوب فیملی، امید کرنا سو ٹھیک ٹھاک ہوسو، تعالیٰ نے عزت مانی سو۔ تساں تکی اپنا فیملی یوٹیوب چینل دیسی فوڈ مصطفیٰ، ایک نویں ویڈیو کنی تساں پیش ہیں۔ تے اس ٹائم اساں موجود ہاں جی ڈڈیال پٹی چوک وچ۔ اے جیہڑا نا ایک نواں ریسٹورنٹ کھلیا ہوا ہے، جس کا نام ہے جی کوئٹہ زم زم کیفے۔ کافی جیہڑا نا فیمس ہے۔ تے ڈڈیال چ نیو اوپن ہویا ہے، تے کافی حضرات آنے سن کہ اتھا جیہڑا نا اتھے نے کھانے چیک کرو، اور اتھا نا جیہڑا نا صبح نا ناشتہ او کافی مزے نا۔ اج اساں جیہڑا نا کوئٹہ کیفے پر آئی گئے آں۔ اساں چلو اتھا جیہڑا صبح نا ناشتہ ہے او ٹرائی کرنے آں۔ تے ٹائم ہے صبح نے 7:30 بجے پے، اور ہوٹل کافی بزی ہے۔ تے امید کرنا کہ اج نی ویڈیو تساں بہت پسند اچھسی۔ اج نی ویڈیو کافی انٹرسٹنگ آلی ہے۔ تے اگر ویڈیو پسند اچھے ضرور لائک کرنا، کمنٹ کرنا، تاکہ ماڑی حوصلہ افزائی ہوئے۔ اگر چینل نئے ہو تو کائنڈلی سبسکرائب کری نا، ساتھ بیل آئیکن ضرور دباسو تاکہ تساں کی نویں ویڈیو لبھی رہے۔ تے ہن اساں جلنے آں، تے انہاں نا جیہڑا ہوٹل ہے اس طرح ویو دساں، اس بعد جیہڑے کھانے نے او انشاءاللہ دسنے آں۔ موٹر والا؟ ہاں۔ کیا لے گا؟ ہاں۔ ناظرین، اس ٹائم اساں کوئٹہ کیفے نے اندر بیٹھے ہوئے ہیں اور یہ جڑی برانچ ہے کوئٹہ کیفے، یہ اسپیشل کوئٹہ سو اتھے آئے نے، انہیں ڈڈیال چ اوپننگ کرنے ہیں اور جنہاں نے اتھے لیبر ہے جڑے ورکرز نے، وہ بھی جڑے نا اسپیشل کوئٹہ سو آئے جڑے شہر نا۔ اور کافی اچھا اتھا انہاں انتظام کرتے ہیں، کافی اچھی سہولت ہے۔ اور اساں جڑا نا ہن صبح اتھا ناشتہ کرساں اور انہاں نے جڑے پرانٹھے نے وہ کافی مزے نے اور کافی فیمس نے۔ کافی بھائی آنے کہ تساں اگر گئے ہو کوئٹہ کیفے چ تے انہاں نے جڑا ناشتہ جڑا نا صبح وہ ٹرائی کرو۔ اور بھی جڑیاں چیزاں انہاں نیاں مزے نیاں نے۔ تے لہذا تساں صبح جڑا ناشتہ وہ ٹرائی کرنے آں۔ تے ہن جڑا اساں اتھوں اسپیشل چاہ جڑی ہے او آرڈر کرساں اور لچھا پراٹھا جنہاں فیمس ہے، اس تو بعد ہے ایک آلو پراٹھا تے ایک چیز پراٹھا، یہ جنہاں اساں آرڈر کرنے ہیں۔ الحمدللہ جڑا ساڑا آرڈر سی او آئی گیا ہے، آلو پراٹھا اور اسی جڑا شیپ وچ فش دتی نے ماشاءاللہ کافی جڑا زبردست اور نال ہی کیچپ مایونیز تے لچھے والا پراٹھا تے جڑیاں ساریاں اسپیشل چاہ سن او آئی گیاں تے ہن جڑا اساں ٹرائی کرنے آں۔ ناشتہ جڑا ساڑا آئی گیا، اساں ٹرائی کرنے آں۔ اساں جڑا سب سے پہلے لچھے دار دا پراٹھا وہ ٹرائی کرساں، بسم اللہ۔ اوئے ہوئے، ماشاءاللہ۔ کافی مزے نال لگی رہیا۔ اور سب سے پہلے اساں جڑا نا کیچپ ٹرائی کرساں۔ پہلی بائٹ کیچپ نال کافی مزہ آئے گا۔ اور چاہ وغیرہ پینا نال۔ واقعی۔ واقعی جیہڑا کافی اچھا ٹیسٹ ہے۔ ہن جیہڑی اس نی نیکسٹ بائٹ ہے، او ہے نا آلو پراٹھا۔ اے ٹرائی کرنے آں۔ کافی مزے نال جی لگی رہیا اور ٹرائی کرنے آں اسے تے۔ کافی اچھا ٹیسٹ ہے جی۔ تاں پراٹھے نال کیچپ لائی کھاسو تے اور تے جیہڑا دوبالا ہوئی جانا اور کافی اچھا ٹیسٹ ہوئی جانا۔ تے اساں جیہڑا نا ہن اور آرڈر کرنے آں، جیہڑا لچھے دار پراٹھا ہے۔ اور کافی پسند آیا میکی۔ ایہہ پراٹھا میں کدے نہیں کھادا۔ کافی اچھا ٹیسٹ ہے۔ انہاں نا جیہڑا لچھے دار پراٹھا، او جیہڑا کافی مزہ دینا کھانے، اور نال جیہڑا کیچپ نال دتا، او وی کافی اچھا ٹیسٹ ہے۔ الحمدللہ جی، جیہڑا اساں ناشتہ کیتا، جیہڑے لچھے دار پراٹھے سی، کافی مزے نے سن تے اور جیہڑا آلو پراٹھا سی، او کافی مزے نا سی، انہاں نی جیہڑی سپیشل ہے۔ تے امید کرنا کہ تساں ویڈیو پسند آئی سی، تے اگر پسند آئی ضرور لائک کرنا ہے، تے تساں جیہڑا اتھا وزٹ کرنا ہے اور اتھا جیہڑے کھانے اور ٹرائی کرنے نے اور کمنٹ کری ضرور دسنا ہے۔ تے انہاں جیہڑی سروس ہے ماشاءاللہ کافی اچھی ہے اور جیہڑے اتھے ورکرز نے کوٹے نے آئے اسپیشلی جیہڑے شیف۔ تے اس ویلے دیسو اجازت، اپنی دعا یاد رکھے، تے اپنا بھی ایک نئی ویڈیو ملساں۔ رب رکھا۔